یا کاشف الکرب، عن وجع الحسین علیہ السلام۔ اکشف کربی وکرب المؤمنین بحق اخیک الحسین۔ یا باب الحوائج، یا حجاب ام المصائب، ادرکنی فی سبیل اللہ۔ اللہم صل علی محمد وآل محمد وعجل فرج آل محمد۔ ہووے ݙکھ تکلیف جے دھیاں کوں، دھی کہندی ہووے، بابا جی، امیر غریب دی ڳل نہیں پیا کریندا۔ پیو جیݙا غریب ہووے، دھی کیتے بادشاہ ہوندا ہے۔ اس واسطے پیا آہداں، ہووے ݙکھ تکلیف جے دھیاں کوں، اتے ݙیندے ماں پیو آݨ دلاسے۔ پیو نہ ہووے توݨے ویر ہوون تاں بھی وقت ہوویندے۔ بندہ بڑا امیر ہے، جیڑھا جتی ہیں نہیں کر سڳدا۔ اثر اوندے کیوں ودی ہیں؟ ایہا ڳل پئی رویندی ہے۔ آہدا پیاں دھی علی دی، ہائے وو آخری ویلے، رہی ݙیہدی آسے پاسے۔ ایں آس تے رہی متاں کہیں پاسے آندا ہووے ویر عباس۔ مولا تینوں وسدا رکھے، مولا تینوں کسے دا محتاج نہ کرے۔ بانی مجالس دے شرعی نیک حاجات پورے فرما، جو بیمار ہن شفا عطا فرما، جو بے اولاد ہن اولاد نرینہ عطا فرما۔ جتنا بندے روندے پئے ہو، جنہاں ہائے کیتی ہے، دمشق دے ٻاہروں آ کھڑی۔ آواز آندی، اماں، اتھاں ہک درخت ہئی جیندے نال میݙے حسین دی سانگ کھڑیاں نے۔ دھی ݙیکھ کے ولی، رو کے آہدی، بی بی، درخت کھڑا ہے، اوندیاں لڑیاں وچوں خون وہندا پئے۔ کئی سفید رنگ دے پکھی ہن جیڑھے تیݙے بھرا دی غربت کرو۔ آواز آندی، مینوں سہارا ݙے، بھانویں جو درخت ہے، ہے تاں حسین دا مکاݨی۔ سارے شامل ہو، بندہ بڑا امیر ہے، جیڑھا جتی ہیں نہیں کر سڳدا۔ ادئی نال لا کے گھن آئی، ایں توں وݙی غربت میں کے سݨاواں؟ اگر کسے بھیݨ دا بھرا مر ونڄے تاں اس علاقے دیاں عورتاں ہک ٻئے دے ڳل اچ ٻاہیں پا کے ویݨ کریندیاں ہن، روندیاں ہن۔ قدر کریں تاں لفظ آہداں، علی دی دھی درخت کوں ڳل لائے۔ ڳل لا کے آہدی ہے، حسین، اڄاں بھیݨ چوکھا جیوݨے۔ جݙاں آکھے نا، اڄاں بھیݨ چوکھا جیوݨے، لفظ حسین میݙی سیݨ دے منہ چ نکلے، کوئی ایہو جی مکاݨ ہوئی ہے، بی بی دے ݙوہیں ہتھ چھٹے۔ بی بی آہدی ہے، حسین، میں تھک ڳئی ہاں۔ جیڑھی آہدی ہے، بھیݨ رل ڳئی وے، میݙا مظلوم ویر ہݨ۔ آواز آندی ہے، پکھی مردے ویندے نی وے، اڄاں بھیݨ جیندی ودی ہے۔ جی بابا، میں نوکر، بی بی the ویݨ مکے، ہک بندے نے آ کے مکاݨ ݙتی ہے۔ میں لفظ مکاݨ آکھیے، تساں تھوڑے بندے ہائے آکھیے۔ میں ہتھ ٻدھ کے اشارے نال لفظ پیا آہداں، بی بی the حالت ایویں جیویں 19 ماہ رمضان۔ بی بی زمین تے جھݨیے تے رو کے آہدی ہے، سجاد، ماں مر ڳئی ہے۔ جی، جی بسم اللہ، میں نوکر، میرے مولا سجاد روندے ٻیٹھے۔ ماں دا سر جھولی اچ پا کے ویݨ ٻیٹھے کریندن، ݙاݙی دو ݙیکھ کے آہدن، ݙاݙی جان۔ جی، آواز آندی ہے، دیر the time نہیں، میݙی اماں نوں غسل ݙیو۔ نوری قنات لڳ ڳئی ہے۔ غسل ݙیوݨ آلی جناب فضہ، پاݨی ݙیوݨ آلا مولا سجاد، ایویں پردے دے نال آ کے کن کر کے آہدن، ݙاݙی پاݨی ای، میݙی اماں نوں غسل ݙیو۔ غیرت آلیو، غسل ہوندا پیا۔ اچانک جناب فضہ چیخاں مار کے ٻاہر نکلن۔ آواز آندی ہے، ݙاݙی کیوں پئے روندے ہو؟ بی بی آہدی ہے، منگدو آ، میں مر ونڄاں۔ آواز آندی ہے، کیوں ݙاݙی؟ رو کے آہدی ہے، سجاد، دھیاں ݙکھیاں ہوون نا، ٻیا کہیں کوں ݙسیندیاں نہیں، ماواں کولوں لکیندیاں نہیں۔ 11 دی رات توں گھن کے اڄ تک میں جݙاں پچھا، میکوں آہدی، اماں میݙا سر زخمی ہے، آہدی ایندی کنڈ زخمی ہے، آہدی اماں سجاد بچیندی۔ جی بسم اللہ، میں نے کہا آخری میں جیڑھا بندہ جتی ہیں نہیں کر سڳدا، جنازہ تیار ہوئے۔ دھی آہدی ہے، سجاد۔ جی ݙاݙی، میں جنازہ چواواں؟ آواز آندی ہے، نہ ݙاݙی، ایݙی غریب تاں کوئی نہیں، میں ایندے وارثاں کوں سݙینداں۔ پہلے پہلے مدینہ دو منہ کیتا ہے، وت نجف، وت کربلا، اڄاں ویݨ مکدے پئے ہن۔ پہلے پہلے ہکل آئی ہے، میں محمد ہاں، وت آواز آئی ہے، میں نجف دا والی علی ہاں، وت آواز آئی ہے، میں تیݙا چاچا حسن ہاں۔ او ماتمیو، تساں میکوں جواب ݙیو، کہیں دے نال ٻولیے یا کوئی نہ؟ میکوں مولا دے پاک ممبر دی قسم ہے، اوں ویلے ٻولیے جݙاں آواز آئی ہے، جاڳ حسین ملݨ آئی ہے۔ جݙاں حسین دا نام ہے، کفن دے بند کھل ڳئے نا، آواز آندی ہے، ہر کوئی میݙا منہ ݙیکھے، توں میݙا سر ݙیکھ۔ عجیب اس طرح میں نوکر رڄ رڄ کے سارے ملے کوئی نہ۔ ایݙوں پاسے نال آواز آئی ہے، ہائے غریبی، میݙا امام آہدے کون ہے غربت دے ویݨ کرݨ آلا؟ آواز آندی ہے، میکوں سنڄاݨ، میں تیݙا ݙاݙا علی ہاں۔ ہک واری ماں دے کفن دے بند کھول، میں کوئی ڳل کرݨی ہے۔ علی مولا ایویں ہے جیویں قاری قرآن دے سامݨے ٻہندا ہے۔ علی مولا فرمیندے نے، اتنے ݙکھ ہن جو میں پچھ نہ سڳدا، مینوں صرف ہکے ڳل دا جواب ݙے۔ تیݙے غازی ویر دی زندگی وچ تیݙا فلک نے ویکھیا سایہ نہیں۔ او میں سکدا ٹریاں دنیا توں، او تیں میݙے نال الایا نہیں۔ او کیویں ٻولیے نال شرابی دے۔ کرو سارے سر دا ماتم کرو، جیڑھے حلقے دے ماتمی ہو۔ ہݨ جتنا مندے ہائے کر کے روندے پئے ہو، آخری ویݨ میں چاہنداں کہ جتنا مجمع ہے سارے سر دا پرسہ کرو تے میں ہک ویݨ پڑھاں۔ جݙاں دھی تے پیو ملن، دھی جڑی ہوئی چادر کوں جڑیندی، پیو دے سامݨے سر جھکیندی، پیو دھی دے سر تے ہتھ رکھدا ہے۔ علی مولا دھی دے سر تے ہتھ رکھے، ایویں ہتھ رکھ کے میرے مولا نے ہتھ چا گھدا ہے، ہتھ دے اُتے خون نظر آیا۔ آواز آندی ہے، ݙسا تاں سہی خون کیوں ہے؟ اوں ویلے میری سیݨ کفن اچ رنی ہے، ہکل مار کے آہدی ہے، بابا کیا ݙساواں، ہتھ لا نہیں سڳدا چادر کوں، او سنے